نسبت ءَ گوشانی یکے چون کہ لہتے مردم گوشی گوش پرز ءِ توکا ایں۔ تو گوشاں اگر یکے مسح مکن۔ جی، گوشانی مسح کنگ ءِ تہا کسانیں اختلافے ہا علماءانی درمیان ءَ۔ جی۔ جمہور علماء گوشی کہ گوشانی مسح کنگ سنت ایں۔ جی۔ مثلاً ابو حنیفہ رحمہ اللہ مذہب، مالکیانی مذہب، مشہور ہمشیں شافعیانی کہ گوشانی مسح کنگ سنت ایں۔ جی۔ اور دومی بازیں علماء گوشی کہ گوشانی مسح کنگ واجب ایں، ضروری و المی، یعنی ہر حالا مردمش مسح بکن۔ جی۔ انچو کہ دیما و پشتا، انچو حنابلانی مذہب ایں، بازیں مالکی ہمے نیمگا ایں، اسحاق بن راہویہ، ہمے وڑا امام ابن باز، ابن عثیمین، آ ہمے قول ذکر کتا کہ مردم وتی گوشانا ہر حالا مسح بکن، بلکیں واجب ایں، یعنی واجب معنی ہمشی تو مسح نکتیں تئی وضو نبی، بلکیں پدا وتی وضو اعادہ بکن۔ یعنی اشانی دلیل ہمشیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر حدیث تہا کہ وضو صفت بیان ایں، چوشیں حدیث نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوش مسح نہ کتگاں۔ بلکیں ہر صحیح حدیث ما وضو بچاریں کہ اودا وضو بیان بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا صحابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وضو تابعینانی دیما گیت و پیش داری، یا تابعی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وضو پہ تبع تابعینان گیت و پیش داری، اودا گوشان مسح کنگ ضرور کیگوں کہ اوتی گوش مسح کتا۔ چدا چہ معلوم بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے چیز پابند کتا اور اشی تہا دائمی وتا داشتگے۔ پمشے گوشاں کہ گوشان مسح کنگ ضروری و المی۔ اختلافی مسئلہ، بلے بہتر و شتر ہمشیں کجا کہ چہ اختلاف درآیگے گنجائش بی مردم درے۔ یک مردم مثلاً دزماز گے ہمے دمانا حیالا کپت کہ پاداں شودگئے من گوش مسح نکتگن، پدا گوش مسح بکن تو نوں پادا بشودی۔ بلے اگاں یک مردم یا نماز کت و رندا حیال کو من گوش مسح نکتگن، انشاءاللہ آئی نماز بی، پرچہ کہ جمہور علماء ہمے نیمگا ایں۔ جی۔ بلے بہتر و شتر ہمشیں، احتیاط ہمشیں کہ مردم محلہ یادا کپی، پدا دوبارہ وتی وضو مردم یکے بے خیال بو، یعنی آ بری ذمہ۔ انشاءاللہ جمہور علماء اقوال ہمشیں۔ مہربانی شیخ صاحب، مہربانی۔